بسم اللہ الرحمن الرحیم۔ تساں ݙیہدے پئے وے عدنان رند ولاگ۔ اڄ دی ساݙی ویڈیو دا مقصد ہے جیڑھے بندے نویں نویں دبئی چوں آئن، او جیلے آندن پہلے ݙینہہ انہیں کولے درہم ہوندن، او ایکسچینج کرویندن، انہیں کوں نویں ہونڈے کڈھویندن۔ بعد جیلے کجھ ݙینہہ گزردن، اوں توں بعد انہیں دی حالت کیا ہوندی ہے۔ اڄ تے ساݙی ویڈیو دا مقصد اے ہے، تہاکوں اساں ایندے بارے ݙسیسوں۔ اڄ ساݙے وی حاجی صاحب ہک آئے ودن، انہیں کوں ملݨ کیتے کجھ مہمان وی آندے پئن، حاجی صاحب وی انہیں کوں ملسن۔ تے اساں ہݨ مہماناں دا انتظار کریندے کھڑوں، جیلے مہمان آندے پئن ول حاجی صاحب آسن، انہیں کوں ملسن تے انہیں کوں اپݨا اتھوں دی زندگی دے بارے ݙسیسن تے اتھاں کہ جیویں شش و پنج تھیندی ہے، پیسے اݙے نے، او وی ݙسیسن۔ حاجی صاحب تے جلوں اڄ۔ حاجی صاحب سݨیا آیا ودے دبئی جو خدمت کریسن سارے۔ بھئی نکا حاجی صاحب کوں سݙا ہا، مہمان ہن، آئے ودے ہن۔ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ، حاجی صاحب ہونڈا تاں چنڳا کڈھوائی ودے۔ لش پش ہے۔ جی، حاجی صاحب کوں سݙݨ ڳئے، حالی نہیں آیا اترا۔ آ ویندے، آ ویندے، چلو ٻہوں حالی۔ حاجی صاحب آئے ودن سائیں، درہم سرہم چئی ودن گودا، درہم سرہم بس، انہاں دے خرچے نوں کوئی بوٹی شوٹی کھویسن، اللہ دا بندہ۔ اللہ دا بندہ، تیکوں پتہ کیا نہیں، بندہ جیلے نواں نواں دبئی چوں آندے نا، ایویں پتہ لڳدے کہ میں وزیر اعظم بݨ ڳیا۔ شروع وچ تاں ہن مڈا شڈا ایویں اݙے نے، ایویں۔ ولا جیلے کجھ ݙینہہ گزردن، ولا ساݙی کلی ہوندے۔ ولا او ٹکٹ دے پیسے کہیں کرے گھن کے ٹکٹ کرا کے پھر ولا کماسوں تے ولا کھاسوں، ولا ہونڈے شونڈے ݙے تے ولا جو۔ اچھا، تے مڈی پیوݨ والے۔ ہݨ حاجی صاحب آوݨ والا ہے، ہݨ تمیز نال ڳالھ کرے حاجی صاحب نال۔ جی، نواں آیا تے حاجی صاحب، او نہ ناراض تھی ونڄے۔ ٹینشن کیوں؟ ٹھیک ہے؟ جی۔ حاجی صاحب ہݨ آوݨ والا ہے۔ بس، آ ونڄن ہݨ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، حاجی صاحب، حاجی صاحب، حاجی صاحب، کیا حال ہے تہاݙے؟ ٹھیک ہی وے؟ ٹھاک ہی وے؟ طبیعت صحت؟ حاجی صاحب، جی ہاں۔ ملو حاجی صاحب کوں۔ حاجی صاحب اتھاں ٻہو، حاجی صاحب اتھے ٻہو۔ حاجی صاحب ٻہو، ٻہو۔ حاجی صاحب سدھے تھی ٻہو، اللہ دے بندے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے حاجی صاحب۔ توں اپݨا حال ݙے۔ شکر ہے رب دا کرم، ٻال ٹھیک ہے؟ الحمدللہ حاجی صاحب۔ سݨاؤ سئیں، تساں ٹھیک ودے، صحیح سفر گزرے؟ اساں سݨیا حاجی صاحب آئے ودے، میں آکھیا چلو یار ہے اپݨا مل لوں انہاں کوں۔ مہربانی، مہربانی، شکریہ تہاݙا، تہاݙا اپݨا گھر ہے، بھئی آئے ساݙے۔ ایہا ڳالھ، تہاݙی بڑی محبت ہے۔ تساں ناشتہ کرݨا یا کیتی ہے؟ اساں آکھیا حاجی صاحب جو حاجی صاحب ناشتہ، حاجی صاحب نال کریسوں۔ اچھا، اٹھ تے چھوڑا۔ توں ونڄ گھر جلدی آ، چاہ بݨاویں، انڈے وی ابالن، پراٹھے وی پکاویں جلدی جلدی۔ ونڄ جلدی کروا۔ توں ایݙے آ وے۔ ایݙے آ۔ اے پیسے گھن، اے مہمان آئے ٻیٹھن، انہیں کیتے فروٹ گھن آ اݙے تے، ٹھیک ہے؟ جلدی آ۔ تے ہک کم ایہا کر، تے کھڑ ٻئے پیسے ݙیواں، گوشت کیتی آ، بلکہ کڑھائی بݨوائی آ ہوٹل اتے جو مہمان آئے ٻیٹھن، کیا یاد کریسن۔ ݙیکھو نامرا تو میں تاں حاجی صاحب دے ڄلوں، ناشتہ اڄ حاجی صاحب کولے کریسوں۔ حاجی صاحب جو آئے ودے نا، ساڑا گزری، کݙاں ہی دتاں ڳئے سے۔ سچ دا پتہ حاجی صاحب۔ اچھا، ٹھیک ہے، دبئی دے حالات ٹھیک ہیں؟ بس صحیح ہے، شکر ہے۔ گزارا تھیندا پئے۔ ماشاءاللہ، ہونڈا اپݨا کیتے ویسے؟ اے ہونڈا دا اے تاں ہک عام چیز ہے، اپݨی گݙی ہے، پئی پراڈو ہے پئی۔ ہݨ میݙا ارادہ تھیا ودے ڈبل تے او ڈور کڈھاوݨ دا۔ کیونکہ اتھاں سڑکاں چھوٹیاں، کچے رستے تنگ کرݨ۔ ہاں، اتھاں کنا تمیز ہی کائنی، لوکیں کوں لنگھے ٹپے انگلی لئی ویندے نی، ہاں، اݙا ڳئے۔ حاجی صاحب سچ آہدے ٻیٹھن سئیں۔ حقیقت ڳالھ ہے۔ حاجی صاحب، اے ݙسو، پاکستان دے حالات تاں موئے لاتھن، ݙٹھے وے غربت ہے۔ اصل دے وچ اتھاں ہر بندہ ݙو نمبری دے چکر وچ ہے، ہر بندہ اپݨے چکر وچ ہے۔ جیڑھے بندے دا داء لڳ پوے، کوئی ضائع نہیں کرنا۔ ہر بندے دے دماغ وچ بے ایمانی، ݙٹ فراڈ ٻیٹھا کرے۔ جی ہاں۔ کہیں وی بندے دے دل دماغ وچ اے کائنی بھئی اساں حق حلال دی کر تے کھاؤں، انہاں وچ اللہ تعالیٰ برکت پیسی، اے کائنی۔ ہر بندہ چھوٹے کوں لا تے آخر تک توڑی ہکو کم تھیا کرے، ول ایہو کوئی تاں تھیوݨا۔ صحیح فرمایا۔ کچھ دن بعد۔ خیر، اللہ وارث، اللہ تعالیٰ ݙیسی۔ خیال کیتا کرو تھوڑا بہت۔ جیویں ہوئے نا، بس ݙو چار ݙیہاڑے جیڑھا میں ڳیاں پیا، ول تاں پیسے ٻہوں تھی ویسن۔ بس صرف ایہو ݙو چار ݙیہاڑے سوکھ تے گزارو۔ تے خیال کیتا کرو، جیڑھے زیادہ مہمان آون نا، آکھ کیتا کرو، حاجی گھر پئے۔ اچھا بھئی مارکا، پچھلے پھیرے آئے ہیں، حاجی صاحب کیویں عزت کیتی ہے نا تہاݙی؟ صاحب تابعداریاں خدمت کیویں کروائی اس تہاݙی؟ جی ہاں، جی ہاں۔ سارے یار، یکے ہی میں، تساں نامرادو جتھاں گھن ونڄو، میرے کوں بےعزتی کروا کے میری گھن آنو۔ تہاݙی شادی والے ڳالھ نہیں سݨدے۔ سارے یار ݙیکھ، حاجی صاحب ماشاءاللہ کیویں تہاݙی پچھلے پھیرے خدمت کیتی ہے۔ جی ہاں۔ اڄ وی ولا اوویں خدمت کریسی، جلو تساں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ حاجی صاحب، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ درست ہے طبیعت؟ جی صاحب، ٹھیک ہو؟ کیا حال ہے؟ کیا حال ہے تہاݙے؟ ٻہو یار۔ ٻہو، ٻہو۔ ٻہو، ٻہو، اے سمجھو تہاݙا اپݨا گھر ہے، بے فکر تھی ٻہو۔ حاجی صاحب بہت اچھا بندے، ٻہو تساں۔ کیا حال ہے مارکا، ٹھیک ہی ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے۔ شکر ہے، خیر ہے، کیویں شام دے ٹائم پندھ کیتے ودے وے؟ بس حاجی صاحب بیٹھے ہاں تے دل نہ لڳدا پیا، تہاݙی یاد آ ڳئی، اساں کہ چلو ونڄو حاجی صاحب کوں مل آسوں۔ مہربانی، مہربانی۔ میں وی سوچیندا بیٹھا ہم، اللہ تعالیٰ نے کہیں کوں بھیجے، کیونکہ میرے کوں 2 مہینے تھی ڳئے۔ حالات تھوڑے جیہے تنگ تھئے پن، پچھوں بندہ پیسے بھیجے کائے نہیں۔ جی۔ میں سوچیندا بیٹھا ہم بھئی کہ اڄ یار دوستاں نال کہیں کول خرچہ شرچہ ماروں، ݙو چار مہینے دی ڳالھ ہے، واللہ اپݨی ترتیب تھی ویسی۔ کیوں نہ؟ چھوہرا، مہمان آئے ہن، ونڄ گھر، روٹی پکی پئی ہوئی، روٹی پچا، مہمان کوں روٹی کھوا۔ جا۔ ہائے سئیں، ولا حاجی صاحب جو ڳالھ سمجھ آئی ہوسی تہاکوں۔ جی، اب جلدے پئے، اب گھر ونڄ تے حاجی صاحب توں پیسے پٹھیندے پئے، اساں بھرا ہے، اتنا ہک بھرا ہے، اساں ایندے واسطے نہیں کر سڳدے۔ یار، جیڑھی شے ساݙی، او حاجی صاحب دی ہے۔ میں یار پیسے نال ڳیا، نہ پیسے ہن، نہ یار ہن۔ کہیں نہیں آیا؟ فون کرو انہاں کوں، پتہ نہیں۔ نظرے شزرے کہیں تے ٹکرے کہیں نہیں۔ کوئی نہ، پتہ نہیں، مر ڳئے کدے ڳئے۔ چلو، انہاں کوں فون کرے نہیں، ہوتی ڳالھ ہے یار۔ ساݙے نال 24 گھنٹے ہر ویلے اڳے پچھے نال ہونے آ، نیک ڳالھ ہے۔ فون کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، کیا حال ہے؟ کیا حال ہے جناب؟ ٹھیک ہوں، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ خیر ہے، فون کٹ چھوڑے وے۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا یارو، جوانی اتھے میں تہاکوں ہک چھوٹی جہی ڳالھ کیتی، ولا انہیں بارے تساں کوئی ولدا نہیں ݙتا۔ یار، اے ہک ݙو ݙیہاڑے دی ڳالھ ہے، میں جیویں اتھوں دبئی ویندا پیا تاں میں جتی پیسے آکھسو بھیج ݙیساں۔ چلو خیر، کوئی ڳالھ نہیں، میݙا ٻیا یار ہے، میں اوکوں ݙوجھے فون کرینا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ادا، ٹھیک ہو، خوش ہو؟ ٹھیک، بہترین ادا، خیر ہے تاں تساں آوݨ ونڄݨ چھوڑ ݙتے، چکر نہیں وے لایا ول۔ بس ادا، میکوں یار کجھ منحوس ٹکرے ہن، او جیلے پیسے ہوون تاں ولا آہدن دیہاڑی ہے، جیلے پیسے مک ونڄن، او آہدن اساں ڄاݨدے کائنی تہاکوں۔ میں اوں وار چھوٹی جہی ریکویسٹ کیتی تہاکوں، میں کہ تھوڑا بہت خرچہ بھجوائے، میں جیویں دبئی ویندا پیاں تہاکوں واپس بھیج ݙیساں، کیونکہ تہاکوں پتہ میکوں آئے ہوئے 2 مہینے تھی ڳئے، 2 مہینے دے وچ ول پچھوں بندے پیسے بھیجݨے، انہیں بھیجے کائنی۔ نہ، نہ، تے کوئی ڳالھ کائنی، چلو شام تئیں میں کجھ کرینا، ولا تہاکوں کجھ بھجیندے ہیں ادا۔ حالات ہن تاں ویسے خراب، لیکن ولا اتنا تلا کر کے تہاکوں کجھ بھجیندے ہیں۔ یار، جیڑھے بندے کوں میں فون کیتے، اوہو ایہا ڳالھ کریندے بھئی ساݙے حالات خراب ہن، ساݙے حالات خراب ہن۔ حاجی صاحب، پاکستان ہے، تہاکوں پتہ تاں ہے کہ بے روزگاری کتنی ودھ ڳئی ہے، کم کوئی نہیں ݙیندا، نوکریاں لڳدیاں نہیں، سفارش ہے یکی۔ مارکا، ہک تہاݙے واسطے پیغام ہا۔ جیڑھے ویلے مارکا ساݙے بھرا دبئی، سعودی چوں آندن، اساں خود وی اتھے ہی رہندے ہیں۔ جیڑھے دبئی، سعودی، قطر، عمان دے وچوں آندن، وقتی طور تے تاں او ایویں خرچے کریندن، انہاں دے نال بندے وی ہوندن، سارا کجھ ہوندے۔ جیڑھے ویلے کجھ ݙیہاڑے گزردن ویندے، او آوݨ ونڄݨ وی چھوڑ ݙیندن، رابطے وی چھوڑ ݙیندن، بعد وچ انہاں کوں سݙو تاں او لک ویندن۔ بعد وچ انسان خود پریشان ہوندے تے پیسے ادھارے منگ تے ٹکٹ کرا تے واپس ونڄݨا پوندے۔ میݙی تساں سارے بھراویں کوں ریکویسٹ ہے جو مہربانی کر تے اتھاں آئے کرو، خرچہ وی کرو، اے اساں نہیں آہدے خرچہ نہ کرو، مناسب خرچہ کیتا کرو، او کم کیتا کرو جیڑھا چلدا رہے۔ باقی اساں تہاݙے واسطے سارا کجھ بݨائے، تہاکوں سمجھاوݨ دی خاطر۔ اڳتے تساں ماشاءاللہ خود سمجھدار ہیوے۔